زۆر باشە سەبارەت بە ئەو هێرشەی کە لەلایەن تێرۆرستانەوە لە ماوەی دوو ڕۆژی ڕابردوودا کراوەتە سەر هێزەکانی پێشمەرگە، دەمانەوێت لەگەڵ میوانەکەمان قسەی زیاتر لەسەر ئەم بابەتە بکەین. میوانەکەمان زۆر بەڕێز بابەکر زێباری، ڕاوێژکاری سەرۆکی هەرێمی کوردستان بۆ کاروباری سەربازی ڕاستەوخۆ لە شاری دهۆکەوە لەگەڵماندایە. کاک بابەکر شەوتان باش، زۆر سوپاس بۆ بەشداریکردنتان لەگەڵمان لەم گەشتەی ژووری هەواڵی کوردستان 24. لە کاتێکدا پرۆسەی ئاشتی لە باکووری کوردستان دەرگایەکی کەورەی بۆ کراوەتەوە، لە ڕۆژاوای کوردستان یەکڕیزی و یەکهەڵوێستی نێوان لایەنە کوردستانی و کوردییەکان هەیە، کەواتە بۆچی بە دیاریکراویش لەم کاتەدا لایەنێکی تێرۆرستی هێرش دەکاتە سەر هێزەکانی پێشمەرگەی کوردستان؟ تەبیعی زۆر سوپاس بۆ ئەم دەرفەتە تەشەکر هەم گوت کەین سەرکەوتی بن ئینشەڵا بۆ بینەرانی سەلام و احترام ئەف کردەوەی توریستا بزڕوفی هۆی حەساس دا و وەکو دیار دەبێژن جەنابی و جەنان ڕێبەری مە قایدی مەیە ئەو پەیامە دای کو زەمانی شەڕ چوو زەمانی تەنگی چوو وەفدەکە هاتیانی جەنابی سەرۆک بارزانی کو هاروکار بیت بۆ پێشڤەبرنا vê پروسا هەموو کوردستانی چاو لێ هەر چوار پارچە کو ev بەڵا هەندا مەزن سەر ملەتی کورد دەرباز ببیت وەکو هونگو ئاماژە پێ کرێ موتەمەرە کو سوریە هاتیە کردن ڕۆژئاوا جی ئومیدا هەموو کوردا بی ئەوە کو لێرە تێتە کردن ئەv خەباتە پشتگیریا جەنابی سەرۆک بارزانی بۆ پێشەچوونە ئێکبینا کوردا لە ڕۆژئاوای و بەدەست ڤەینانا مافێت خۆ یعنی بە ظروفی هۆی حساس دا ما هیچ توقع نەکرد کو پەکەکە هەندێک کردەوێت نەجێ خۆدا بکەن. درۆنێک هاتە مقەڕێکی پێشمەرگەی بە پەقی نزیکی کانی بەڵاوێ چەند پێشمەرگەی بریندار کرد الحمدلله سەلامەتن. درۆنەکە دیکە گوندێ سەرگەری کەوتیە سەر بانێکی وێش سەلامەتی الحمدلله. ئێکا دی کەوتیە نزیکی مەشروعی محمد محسنە 200 متر بن جادا سەرەکی دێلوک ئامێدیە گولەک تۆپێک ئەی نقطە کو درون بکەوتە نزیکی نقطەکانی بەڵاوێ تورکا دیسا ئەو دەوروبەری مەویدی جای گارەی دا بە تۆپ ئەوە هەمە کاربەدانی کە سەر ژیانە خەلکی مە منتەقامە و تهدیدەکە زۆرە ڕک و ڕکە بەلێ. باشە کاک بابەکر. ئەوە نایتە قبول. بەڵێ زۆر باشە کاک بابەکر ینی بۆ خۆت باش دەزانی هەندێک لایەن هەبوو بە بەردەوام هەنی باسی مافەکانی گەلی کورد و پێکەوەژیانیان دەکرد کە ئێستا ئەم دەروازەیە کراوەتەوە پرۆسەیەکی ئاشتی هەیە لە باکووری کوردستان لە ڕۆژئاوای کوردستان هەر ئەو گروپ و لایەنانە بۆچی دەیانەوێت ڕێگر بن لە بەردەم ئەم پرۆسەی ئاشتیە؟ من بۆ دەریم ئەمە یعنی ئیسان جێ تعجبە یعنی دەلێن جەنابی ئوجەلان قایدی مە ڕێبەری مە ڕێبەری وان قایدی وە وەفدانی دەنگ جەنابی سەرۆک بارزانی کو هاروکار بیت داوێ پروژە هاتیە پێش مابەینا ئوجەلان و حکومەتە تورکا سەر بگی یعنی هاروکار بنت پێش ئێخستنا وێ پەیاما کو دایک و زمانی شەڕ چوو زمانی تەڤەنگی چوو ئەو زەمان نەما وەکو جارا نە سیستەمی پارتیزانی وەکو بەری 10 ساڵ نایتەکردن ئەف سیلاح و تکنولوژیان کە هاتیە وجودێ هەمە شی هاتیە گۆڕن بەر هەندێ بڕیارە دایک و ناحیە سلمی بە کەبنە وارێ گفتوگو گەل طرفی دیت پەرلەمانە دات مەجلسا دات گەل حکومەتە خۆیە تورک ڕووی نەخوارێ ئەوە مشکلە چارەسەر بکەن نەب شەر ئەز نزانم ئەv ئەv کردەوە وا ئەv ظروفێکدا یعنی دلیل هەیە کو پێگیری بڕیارە سەرۆکی خۆ ناکەن بڕیاری بڕیارە پێشەچوونە vê سڵحê ناکەن. باشە تعجبیە حقیقەت جێ تعجب. زۆر باشە کاک بابەکر یعنی لە کاتێکدا کە ئەم پرۆسەی ئاشتیە ئێستا لە ڕۆژهەڵاتی ناوەڕاست بە بەتایبەتی بۆ گەلی کورد هاتووەتە پێشەوە ئەم جۆرە کردەوە تێرۆرستیانە دەتوانێ ڕێ لەم پرۆسەی ئاشتیە بگرێت؟ Ez bawer nakim înşallah planê tu heme dê xorayî çin çunkî însanê neheq û yê zalim û yê dijminê miletê xwe yeqîn çi serkeftin dest ve nayê. Yê şermûzar bît û reş bît. Çunkî çi meslehetek heta bo xwe bi xwe bi xwe meslehetek tê de niye. Ne bo Kurdê Bakur û ne bo yê Başûr û ne yê Rojava û ne yê Rojhilat û hîç yekê meslehet mesleheta wan naparêzin ebeden yanî tiştekî zor ecîb û xerîb e bes yê çê bî ku da wez'ê Kurdistanê têk de. Baş. کاک بابەکر یانی وەکو لە بەیاننامەکەی ئەنجومەنی ئاسایشیشدا هاتبوو، بەڵام پرسیارەکە ئەمەیە تا چەند یەکڕیزیی لایەنە سیاسییەکانی کوردستان، تەواوی کوردستان، یەکڕیزی و یەکدەنگی هێزی پێشمەرگەی کوردستان گرنگە بۆ بەرپەرچدانەوەی هەر جۆرە هێرشێکی تێرۆرستی؟ Me tecrîba heye me gel wa gel PKK salanê çûyê li 92 heta nûke yanî zor cara ser deriya gel hatiye kirin bi çek û bi sîlah bes cenabê serokê neviya yanî nevêt ku şer yê kurdkujî bête kirin kurd kurda kujî qebîl naket ekîna kesek vê qebîl naket ewa ku PKK bi serê pêşmergê me tînî xelkê me tînî Bes li ber biryara cenabê wan heme hemiya yê xwe bêdeng kiri. Bes heta kengî yanî kes heta heta tehemil naket. Yanî tiviya hedek bo bête danan ebed çênabît heta heta bê bê walan bibîn nebe. زۆر باشە کەواتە کاک بابەکر یانی بە ڕای ئێوە دەبێ چی بکرێ و چ کارێک زۆر پێویستە بۆ ئەوەی ئەو پرۆسەی ئاشتییەی کە ئێستا هاتۆتە گۆڕێ نابێ ڕێگری لێ بکرێ، دەبێ بە چ جۆرێک هەوڵ بدرێ سەر بخرێ و ئیتر کاری تێرۆرستی ئەنجام نەدرێت؟ یەت پێ بە هەمیەت پێ بە جەنابی سەرۆکی بخۆی سەخەت و گەل ڕۆژئاوایت گەل وەفدا ئیمرالی گەل حکومەتە تورکیای یعنی زۆر جدی پشتگیری و هاوکارە ئەف کردەوێت کردەوێت ئەوە ئەوە توریستا ئەبەدەن ئینشەڵا نابنە بەربەست سەرکەف نابێ پرۆسێ زنا خودێ ئەو پرۆسێس پیاده بیت و دی مجبور بن کو گوداریا سەرکردی خۆ بکەن و کەمنە خەتی سیاسی دا نەی شەڕ و سیلاحە. زۆر باشە زۆر بەڕێز بابەکر زێباری ڕاوێژکاری سەرۆکی هەرێمی کوردستان بۆ کاروباری سەربازی ڕاستەوخۆ لە شاری دهۆکەوە لەگەڵمان بووی گەلێک سوپاس بۆ بەشداریکردنتان لەگەڵمان شەوتان باش.